اج تہاڑا تاں میں کراساں نا مکو ٹھپ، اج تو خسمے کی اچھن دے گھر، تو تک تے سہی میں اس کی ساریاں گلاں نہ کڈی کڈی تاں بئیاں۔ ہیاں میں کتنے دھڑے ہوئی گئے چپ ہیاں، میں آنی ہاں چلو چھوڑو، کوئی نہیں، خیر صلا یا۔ لوک آکھسن سس نونہہ نا گھر پٹوائی گئی تاں نونہہ کی اجاڑی تاں گھر بالی گئی، ہیں؟ میں تاں چپ پئی رہنی ہاں، میں بولنی کوئی نہ۔ اس نا مطلب اے تاں نہیں کہ تو لوکاں نے گھر اچھی تے ماڑیاں دھیاں نے خلاف گلاں کرسیں، ہیں؟ ماڑیاں دھیاں اپنے گھراں نے وچ بیٹھیاں ہوئیاں، عرصے عرصے بعد او اچھنیاں ہیں، جے اچھنیاں تاں انہاں نے وی تو کی کاہلی پئی جانی ہے۔ میں کہہ کیڑی شے نی کمی ماڑیاں دھیاں چھوڑی؟ ہن اس کی پچھ، جیڑی تہاڑے گھر اچھی بئی گلاں کرنی نا، اس کی پچھ ماڑیاں دھیاں اسی اج توڑی کس شے نی تھوڑ دتی؟ می کیا لوڑ آ پچھنے نی؟ میں نہیں کدے پچھیا اپنیاں نناناں کی، میں نہیں کدے پچھیا اپنی سسو کی، میں نہیں کدے پچھیا جے تاں اپنیاں بھرجائیاں کی، تاں میں اس نے کولوں پچھاں کہ تو کی نناناں کیا دینیاں؟ میکی کیڑی ضرورت یا تس پاویں اس کی کوئی دیو، پاویں نہ دیو۔ اے ماڑے گھر اچھنی، اس نا مطلب اے نہیں کہ اے تساں نے خلاف گلاں کرنے آسطے اچھنی۔ 100 عورتاں نیاں اپنیاں گلاں ہونیاں، اساں نے 100 کوئی مسئلے ہونے۔ ضروری نہیں ہونا کہ کوئی زنانی کسا نے گھر جائی تاں بیسی تاں اپنی سسو سوہرے نے خلاف ہی گلاں کرسی ہے۔ تاں تساں کی تھوڑی جی نا شرم ہونی چاہینی سی، تھوڑی غیرت ہونی چاہینی سی کہ تساں اے گل کرنے تو پہلے کہ ماڑے گھر تساں نی نونہہ آئی تاں اے جیڑا تساں اے گل بائی ہے کہ اے خلاف گلاں کرنے آسطے آئی تاں خلاف گلاں کرنی بیٹھی ہوئی۔ جس زنانی تساں کی بیا نا، اس نے گھر تاں میں جلی ہاں نا، اس کی تاں میں پچھنی ہاں نا کہ تہاڑا کیا کم ہے اس طرح نی فضول بکواس کرنا؟ ماسی، ماڑے کولوں سچیاں نہ کڈھایا، تاں اتھوں چپ کرتا جایا ٹھی۔ جے ماڑیاں نناناں میکی لوکاں نے جھوٹے موٹے کپڑے انگلینڈوں بھیجی چھوڑنیاں نا، تاں میں وی کوئی گھٹ نہ کرنی۔ میں وی جلے اتھا اچھنیاں، تاں ون پونے سوٹ پکائی منہ نے اگے رکھنیاں، دھوئی منہ نے اگے رکھنیاں، تاں انہاں کڑیاں منڈیاں نے کھیخن برداشت کرنیاں، جیڑیاں مہینے مہینے دی چھٹی اچھنیاں، تاں نال ماڑے گھر گاہ بوائی تاں اچھنیاں، ہے نا؟ تاں میں وی ساریاں نے برداشت کرنی آں، تاں میکی وی جے کوئی انگلینڈوں لتھے نے کسا نے کپڑے، جھوٹے موٹے کپڑے آندا دئی چھوڑنیاں نا، تاں کوئی ماڑے پر احسان نہیں کرنیاں۔ میں تساں نی ڈبل ڈبل ڈیوٹی دینی آں، ساری رات تاں ساری دیہاڑ اک لتا پر کھلتی رہنی آں۔ جلے تساں نیاں دھیاں اچھنیاں نا، چھ چھ کٹھیاں اچھنیاں، تاں فر میکی پچھو نا، جس طرح میں کم کرنی آں، تاں اک وی برچی خانے چ نہیں بڑنی، اسے لے بڑنی آں بھانڈے گندے کرنے آسطے، تاں جیڑا نا کھانے آسطے۔ اے میکی پتہ ہے، تاں زیادہ ماڑے نال فضول گلاں نہ کرتا، جیڑا ماڑے نال نناناں چنگی کیتی وی نا، او رہندی دیو، تے ہے اسم گول تے کچھ نہ پھول، اتھا کچھ نہ پھولیا۔ تو تاں ہے ناشکری جی زنانی ہے۔ آیا ہے، تو تاں کدے شکر ہی نہ کریا، تو تاں ہے ناشکری جی زنانی ہے، تو تاں تہاڑا تاں او حساب ہے، کھائی پی تاں منہ کندھے، تہاڑا او حساب ہے۔ تو کتھا او کرسیں، تاں تو جس نی گل کرنی ہے نا، اس نے میکی اے گلاں پئیاں۔ میں ساریاں گلاں آپے سنیاں۔ تاں تو کی کوئی لوڑ نہیں کسا نے گھر جے تاں فضول ٹر ٹر کرنے نی، اپنی بوتھی کی لگام دے، سمجھ آئی نا؟ تے اس کی کول بالی بالی نا، تے ماڑے خلاف، تے ماڑیاں دھیاں نے خلاف گلاں نہ کروایا کر۔ اج میں تو کی وارننگ دئی تا جلیاں، اج تو بعد خبردار ماڑی نونہہ نے نال کوئی ماڑے گھراں نی خلاف گل کرنی وے۔ جے تو ماڑے گھراں نی کوئی خلاف گل کیتی، میں گھر آنی تو کی جتیاں مارتا جاساں۔ اے گل یاد رکھیا، میں تو کی آخی تا جلی نہیں، تے تو جلدی کڑیے گھر آ، جلدی گھر آ، روٹی پکا، چل۔ اللہ جاؤ، جاؤ، زیادہ فضول گلاں نہ کرو۔ میں وی ذرا جلی آں نا، زنانی کی تاں میں چنگا تڑکا لائی تا اچھنی آں، اس کی تاں میں پچھی تا اچھنی آں نا۔ تہاڑا کیا کم آ، تہاڑا کیا کم آ ماڑے خلاف جھوٹ مارنا کہ میں لوکاں کی بالی بالی تاں انہاں نے خلاف گلاں کرنی پئیاں، تاں انہاں نے خلاف جیڑا نا پروگنڈے بنانی پئیاں۔ میں جانی آں نا اس زنانی کولا، اس زنانی کی تاں میں چنگا تڑکا لائی تا آئیساں نا۔ تو جا بھینے گھر، تاں تو ماڑے گھر نہ اچھیا کر بھائی، ماڑے گھر بننا ہی فساد، تاں تو ماڑے گھر نہ اچھیا کر بھائی۔ تو کی اللہ نا واسطہ آ، اے تہاڑی سس آنی چھیڑی جانی، تاں تو بھائی گلی چوں گل کری کنیا کر، ملنے جلنے گل کری کنیا کر، ماڑے گھر نہ بھائی اچھیا کر۔ اے تہاڑی سس اچھنی ٹی خراب گلاں کرنے آسطے، تاں ٹاں ٹاں کرنے آسطے، ماڑے خسمے کسا طرح سنی کندا نا، او آکھسی پتہ نہیں اتھا واقعی کچہریاں لگنیاں۔ تو کی پتہ ہے، او ڈنگے جے دماغ آلا کوئی آیا۔ ایویں ماڑا چونڈا نہ تو پٹوایا بڈھے بارے۔ تاں میں ذرا جلیاں اپنی بھرجائی نے گھر، اس کی طرح تڑکا لائی اچھاں۔ اے ماڑے جتے نی بھرجائی، اس کی تاں بھرجائی آخنا دل وی نہیں کرنا۔ میں ذرا اس نے گھر جلیاں، چنگیاں سنائی تا اچھنی اس۔ تو میں یہ گل دس، تو کی غیرت نہیں اچھنی، شرم حیا نہیں اچھنی؟ تو ہر ویلا لوکاں نیاں کندھاں نال تاں لوکاں نیاں باریاں نال لگی نی، اوڈاں سننی ہونی ہے، اوڈاں سنو سن، سنو سن، سنو سن، تاں کدے ادھر کچھ بانی ہے، تاں ادھر کچھ بانی ہے۔ تھوڑی جی کوئی حیا شرم کری کن، کوئی تھوڑی جی حیا شرم کری کن، مرسیں تاں خدا کا کیا جواب دیسیں؟ کوئی تھوڑی جی حیا شرم کری، تاں ہر وقت تمہاری باری نے اگا لگی نی ہونی ہے، ہر وقت تمہاری کندھاں نے اگا لگی نی ہے۔ تسی جے تاں نہیں ہے کہ تہاڑی نونہہ تہاڑے خلاف گلاں کرنی سی، ہے کہڑے والا اس نے خلاف گل کیتی سی، تو کی غیرت نہیں اچھنی زنانیے؟ نہ میں کسا کی آکھیا، تے نہ میں کسا نیاں باریاں نال لگنے نی ضرورت ہے، تے نہ میں لگنی آں، تے نہ ماڑے متھا لایاں، تے نہ ماڑے نال کوئی ایڑ تیڑ کریاں۔ آپے لوکاں نیاں نونہاں کی بالی بالی گھر بالی دا خلاف کرنی آں لوکاں نے گلاں، تے لوک سننے نی مارنے نی جتیاں تے اچھنی آں ماڑے گھر ٹیر ٹیر کرنی۔ نہ میں کسا کی آکھیا، تے نہ ماڑا ناں لیاں۔ اتھا ماڑے نال اچھی کوئی فضول گل نہ کریاں۔ میاں، میں نکی کاکی ہاں نا، مکی نہیں پتا، ماڑے منڈے تو کی خود تکیا باڑی نے نال سن لگیاں ہویاں۔ تہاڑا کم ہی آیا لوکاں نیاں باڑیاں نے نال لگنا تا اوڈاں سننے نا۔ مکی اگے ہی پتا تو اوڈاں سنی سنی سارے ملکا کی بانی ہے، تو کہڑے بندے کی تا ماڑے گھرا نی گل نہیں پائی۔ تو جسلے نہیں تا اسلے ماڑی کندھا نے نال کان لائے نے ہونے، جسلے نہیں تا اسلے ماڑی کندھا نے کان لائے نے ہونے نہیں۔ تکی کنیاں خدا تہاڑا بیڑا نہ غرق کیتا، تا تو ماڑا ناں بٹائی چھوڑیا۔ تو آئی ماڑی کندھا نے نال کان لائی لے سننی ہے نا، ایا کان اللہ کرے ڈورے وے نہیں، انہاں کاناں چ اللہ خدا کلی کولی کول تا بس یہ تو تکی کنیاں۔ جڑیاں تو ادھراں نیاں گلاں ادھر لانیاں، ماڑیاں کندھاں نے نال گلاں سننی ہے، تا لوکاں نے جھوٹ مارنی ہے نا، اے تہاڑے پر جھوٹ بڑے برے پیش آئی سنی، اے گل یاد رکھیو۔ بایا تا پھر بل کیتا نہ، نہ لوکاں نیاں نوہاں کی بالتا خلاف گلاں کرو، نہ بالو۔ باساں میں چھوڑ نہیں دینا، میں جس نی تو گل کرسے میں اس نے گھر جیتا باساں۔ تکیا سنیا سارا کچھ جیتا بایا بالکل بل کیتا۔ ماڑا تہاڑے کول ڈرنا ہی جتا۔ میں سارے ملکا کی باساں، میں چھوڑ نہیں دینا، میں سارے ملکا کی باساں کہ تو لوکاں نیاں نوہاں کی بالی بالی خلاف گلاں کرنی ہے، میں ہر بندے کی باساں۔ ماڑا ڈرنا ہی تہاڑے کولوں جتا، بایا تا پھر بل کیتا۔ میں کہڑا کسا نے پیو کولوں ڈرنی ہے یا میں تہاڑے گھروں کھانی ہے، جا جو کرنا ہی نہ کری کن، میں نہ کسا کولوں بھی ڈرنی، میں بایا تا بالکل ٹھیک کیتا۔